بسم الله والصلاة والسلام على رسول الله نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد. انشاءاللہ، اللہ ءِ مہربانی، اللہ ءِ فضل و کرم ءَ ما دوبارہ اے مسیت ءَ مئے درس سے شنبے ءَ شروع کنگ ءَ ایں، جامع غزیبیہ ءَ۔ اور اللہ ءَ دعا ایں کہ اللہ تعالیٰ توفیق بداں اور اللہ تعالیٰ مئے شیخ اور امام ءَ جزا خیر بداں کہ آئی ءَ مارا گوں دل صدق ترحیب گوشتہ، لوٹتگے کہ ما بیائیں۔ تو مرچی انشاءاللہ مئے درس باب کبائر القلب، ہمے درس ءَ بی کہ گناہ کبیرہ، ما پیسری درساں گوشتگ کہ آ لہتے تعلق گناہ گوں دلاں ایں۔ اور پیسری درساں و ہمے درساں انشاءاللہ کہ کبیرہ گناہ، لہتے گناہاں کہ آنی تعلق دلاں ایں، یعنی دلا چہ گناہ بیت، ایوک زبان ءَ نہ بیت، ایوک پاد دستاں چہ نہ بیت، بلکیں اے گناہ لہتے استاں کہ آ دلا باں و لازم مردم اشاں بزانت۔ تو امام صاحب کہ اے کتاب ءِ توکا ذکر کن کبیرہ یعنی پیسرا امام صاحب ہمدا دل ءِ گناہانی، مزنیں گناہانی بارہ ءَ بیان کن۔ دل ءِ مزنیں گناہ۔ اور گناہ شور معلوم ایں، لہتے کبیرہ ایں، لہتے صغیرہ ایں۔ اور صغیرہ گناہ اللہ ءِ مہربانی ءَ چہ اللہ تعالیٰ آہاں ما نیکی کنیں، اللہ آہاں معاف کن۔ یعنی گناہ صغیرہ کسانیں بیت، اللہ تعالیٰ ما نیکی کنیں، انچو کہ حدیث ءَ پیسرا بیان کتا کہ مردم اے نماز ءَ تا آ نماز ءَ جماعت ءَ وانی، اللہ اے درمیان گناہ معاف کن، اے رمضان ءَ تا آ رمضان ءَ روچگیں، اللہ گناہ معاف کن۔ یعنی نیکیں اعمالاں چہ اے گناہ صغیرہ معاف باں، بلے گناہ کبیرہ آئی واسطہ لازم توبہ بکن مردم۔ آ ابید توبہ آ کہ است معاف نہ بیت اور مردم عذاب مستحق بی۔ نعوذ باللہ، اللہ تعالیٰ پناہ بداں چہ عذاب جہنم اور آس دنیا اور آخرت۔ تو ادا امام صاحب باب کبائر القلب، دل ءِ مزنیں گناہانی بارہ ءَ، دل ءِ مزنیں گناہانی بارہ ءَ، اور اے مہم سک۔ اور اے اشی اہمیت ءَ ما شو بچاریں، سجن اچ پیسر امام صاحب اے حدیث آورتا، اے حدیث وانے۔ عن ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال، قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، ان اللہ لا ينظر الى صورکم ولا الى اموالکم ولكن ينظر الى قلوبکم واعمالکم۔ صحیح مسلم ءِ حدیث ایں۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو، واجہ گوشیت، اللہ تعالیٰ شمئے صورتاں، شمئے دیما، شمئے شکلاں نہ چاریت، ولا الی اموالکم، اور نہ شمئے مالان چاری۔ اور اللہ تعالیٰ چی چاریت؟ ینظر الی قلوبکم، اللہ شمئے دلان چاریت۔ اللہ دلان زان اور اللہ دلان چاریت۔ اور دومی شمئے عملان چاری۔ تو اے حدیث ءِ معنی مقصد ہمشیں، اللہ تعالیٰ شمئے صورتاں نہ چاری، شمئے جسماں نہ چاری۔ نہ چارگ معنی اشیں کہ اللہ گوں وتی رحمتاں، گوں وتی مہربانی، گوں وتی فضل، گوں وتی محبت، یعنی اللہ ءِ محبت، اللہ ءِ مہربانی، اللہ ءِ کمک، اللہ ءِ مدد، اے بنیاد ءَ نیت ایں کہ یکے جسم شرتریں، اللہ گیشتر آئی ءَ محبت کن، یکے شکل و دیم شرتریں، اللہ گیشتر آئی ءَ محبت کن، یکے اگاں مال گیشتر ہا، اللہ گیشتر آئی دوست داری، آئی لباس شرتریں، اللہ تعالیٰ آئی ءَ نہ۔ اللہ ءِ محبت، اللہ ءِ دوستی، اللہ ءِ توفیق، اے چی بنیادا بی؟ اللہ دلا چاری۔ مسلمان ءِ، مومن ءِ، انسان ءِ دلا چاری اللہ تعالیٰ۔ آئی دل آ چطوریں؟ پاک و پلگاریں، صافیں۔ دل تہا محبت ہا، دوستی ہا، اللہ ءِ خوف ہا، اللہ ءِ ترس ہا، دل تہا تکبر نیست، دل تہا توکل ہا اللہ ءِ سرا، اعتماد ہا، دل تہا ایمان پریں۔ شک نیستیں اور اطاعت دل توکا ہستیں، تو اللہ تعالیٰ اے وڑیں دلا دوست داری۔ اللہ تعالیٰ اے وڑیں دلا دوست داری۔ اور اللہ تعالیٰ یہ توفیق دا، اللہ تعالیٰ یہ دلا روشن کا، اور اللہ تعالیٰ یہ حفاظتا کا۔ تو معنی اشیں کہ اللہ دلان چاری اور عملان چاری۔ تو اے حدیث واجہ ادا ہمیں واسطہ آورتا کہ دل سک باز انسان مہم ہے۔ چمے واسطہ دل صفائی سک باز مہم ہے۔ ما بازیں مردمیں کہ آ ما ظاہری وترا کسانیں کسانیں گناہاں پرہیز کنیں، کسانیں کسانیں گناہ باں آئی ما پرہیز کنیں، ظاہری گناہاں۔ بلے لہتے دل گناہاں خطرناکاں کہ آہاں ما پرہیز نہ کنیں، وترا نہ بچارینیں، و حالانکہ آ مستریں گناہاں، دل گناہ مستریں گناہاں چہ ظاہری گناہاں۔ تو ادا اے حدیث ءِ مقصد ہمشیں کہ اللہ تعالیٰ دلان چاری انسان ءِ۔ مردم وتی دلا بایدیں صاف بکن۔ دل چتو صفا بی، شی انشاءاللہ اے دیما بیان باں، کاینت اے حدیث۔ مردم ہمیں حدیثانی سرا، واجہ گپانی سرا عمل کن، اللہ تعالیٰ دلا صاف پلگار کن۔ دیم حدیث نعمان بن بشیر رضی اللہ تعالیٰ عنہ گوشیت، اللہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، الا ان فی الجسد مضغہ اذا صلحت صلح الجسد كله واذا فسدت فسد الجسد كله الا وهي القلب۔ یہ حدیث ہمیں معنی ہے کہ صحیح بخاری حدیث ہے، کتاب الایمان ہم امام صاحب آورتا، امام بخاری، کہ جسم تہا یک گوشت ٹکرے ہست، جسم گوشتیں اور ہڈیں، ہمیں چیزاں چہ ہونیں، پوستیں۔ تو انسان بدن، اللہ نبی گوشت، یک ٹکرے گوشتے، مضغہ، یعنی کسان ٹکرے، مضغہ یعنی اشا میں دپا جائگ بی۔ تو ہمیں اندازہ کسانیں ٹکرے یہ گوشتے ہستے انسان جسم تہا بدنا۔ واجہ گوشت، اگر اے صحیح بی، سجی جسم صحیح بی۔ اگر اے خراب بیت، ٹگلت، شتوک خرابی مان بی، گڑا انسان بدن درستیں خراب بیت۔ آ کجام آ چی آ دل ہے؟ اے واجہ گوشگ ہے نبی صلی اللہ علیہ وسلم، آ دل ہے۔ تو مانا اشیں کہ اے سکیں بلاہیں مہمیں چیزے کہ ما وتی دل ءِ صافی ءِ اور دل ءِ شری ءِ اور پلگاری ءِ آئی ءِ کوشش ءَ بکنیں اور آئی ءَ بزانیں کجام چیزا دل صاف بی اور کجام چیزا انسان ءِ دل آ کہ استیں فساد توکا رو۔ اور نبی صلی اللہ علیہ وسلم ءِ دعائیں ہم بچاریں، واجہ دعا کتا کہ اللہ اسلل سخیمۃ صدری، اے اللہ منی دل ءِ سخم ہرچی کہ استاں خرابی، اشاں چہ منا صاف پلگار بکاں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم اے دعا کتا، اللہم انی اسألک قلبا سلیما، اے اللہ سلیمیں، صافیں دلے نصیب بکاں۔ اور ہمیں پیما اے دعا، اللہم طہر قلوبنا من النفاق، مئے دلاں نفاق چہ بچاریں، بیماری بلاہیں۔ ثبت قلبی علی طاعتک، اے دعا کتا، اللہ منی دلا اطاعت سرا ثابت قدم بکن۔ تو اے درو دعایاں چہ اور اے گپاں چہ زانگ بی کہ انسان بایدیں آ دلا وتیگا پاک و صاف بکن۔ نے ادا امام صاحب کہ استیں اے دل بیماریاں گوشگا انگو۔ تو اولی چیز ادا امام صاحب ذکر کن باب ذکر الکبر۔ دل نادراہیاں چہ، دل خرابیاں چہ، دل مزنیں گناہاں چہ یک گناہے آ کبر ایں۔ کبر یعنی تکبر۔ وترا مزن سمجھگ، وترا مزن سمجھگ، ہرچی منان و بس، من چشاں، من اے ڈولاں، من آ ڈولاں، من مزناں۔ وترا دلا مزن سمجھگ اور اے دگراں چہ وتا کمتر سمجھگ۔ اے بلاہیں نادراہی اے، اے گناہ کبیرہ اے۔ اے گناہ کبیرہ اے، کسانیں گناہے نہ اے۔ مردم وترا مزن مسمجھی، مردم، آئی حیثیت چی ایں کہ آ وترا اے ڈول مزن سمجھیت؟ حیثیت ہچ چی نہ ایں، آپ ترمپیا اڈ بتگ۔ اور پدا ہمیں مردمیں کہ آ وتی انتہائی قوت توکا رو، علم ہا، مال ہا، دولت ہا، بلے پدا آخری عاجزی ءَ رو اور ہنچو مجبور بی، پریاد کن، آئی وس دست نرسی ہچ ڈولا، کماش بی، پدا وفات بی، پدا ہاکان توکا رو۔ یعنی ہمینچو مزن بی، پدا ہمیں ہاکان توکا روتے۔ تو چیا وتر مزن کن؟ یعنی وتر مزن سمجھگ یک بلاہیں نادراہی و بیماری ہے اور گناہ کبیرہ ہے، گناہ کبیرہ ہے۔ شی چہ توبہ لازمی ہے۔ ادا امام صاحبہ آیت آورتگاں و اللہ قرآن ہے اور حدیث آورتا، چدا چہ زانگ بی کہ گناہ ہے اور گناہ کبیرہ، مزن گناہ سکے۔ اللہ تعالی فرمائنی، ان اللہ لا يحب من كان مختالا فخورا۔ اللہ تعالی دوست نداری ہما مردما کہ مختالا فخورا، مختال ہے۔ اور مختال معنی ہمشیں کہ آ وتی رواجا گوں وترا مزن کن۔ اور فخورا معنی ہمشیں کہ زبان ءَ وترا مزن کن۔ من چوشاں، من چو مزناں، من چو مزناں، یعنی زبان ءَ وترا مزن کن۔ اور وتی رواج ءَ ہوں ہنچی اندازے ءَ رو کہ مردم گوشی کہ آ وترا ہمیں سمجھی کہ دنیا ءِ مالک مناں۔ یعنی وترا ہمیں ڈول مزن سمجھی، آئی رواج ہوں بدل با۔ تو اے وڑیں مردماں اللہ تعالی ہستیں دوست نداری، اللہ تعالی دوست نداری۔ ہمیں پیما دیمے آیت اللہ تعالی گوشی، فلبئس مثوی المتکبرین۔ جہنم اے متکبرینانی واسطہ مزنیں سکیں خرابیں جاگہے۔ یعنی جہنم روگ ءِ سبب چی؟ متکبر، ہما کہ دل توکا تکبر ہا، مزنی استیں۔ اور اللہ جل جلالہ قرآن مجید دگہ بعض آیاتاں تکبر بارہ مذمت کا سک باز۔ اللہ تعالی گوشی کہ، وقال موسى إني عذت بربي وربكم من كل متكبر۔ موسیٰ علیہ الصلوۃ والسلام گوشگائیں کہ اللہ، ما چہ اللہ پناہ لوٹاں کہ منی رب اور شمئے رب، چہ ہر متکبریں مردما۔ اللہ تعالی گوشی فرمائنے، ان اللہ لا يحب المستكبرين، اللہ مستکبراں دوست نداری، یعنی اللہ آن سرا غضب کن، زہر گے، دوست نبا اللہ تعالی چشیں مردم۔ آ مردم کہ اللہ دوستیا چہ در کئے، گڑا بزاں تباہی انسانے کہ اللہ دوست نبی، آ دل۔ اور ہمیں پیم اللہ تعالی قرآن مجید تہا گوشی، ان الذين يجادلون في آيات الله بغير سلطان أتاهم إن في صدورهم إلا الكبر، إلا كبر۔ کہ اے کفار کہ اللہ آیاتا نہ مننا، اور اے نہ منگ سبب کبریں، وتر مزن سمجھا۔ یعنی اللہ حکم دیما وتر مزن کنگ، وتر مزن سمجھگ، آئی قبول نہ کنگ، آئی نزیرگ، واجہ رسول حکم نزیرگ، قبول نہ کنگ، اے کبر ہے۔ تو اے تکبر ہے۔ ہنچو کہ دیما نبی صلی اللہ علیہ وسلم حدیث آ کہتے ہیں۔ تو ادا اے آیات اور آیات دگہ اے بابت باز ہیں۔ حدیث ذکر کنے، واجہ عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ گوشی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، لا يدخل الجنة من كان في قلبه مثقال ذرة من كبر، مثقال ذرة من كبر۔ عبداللہ ابن مسعود رضی اللہ عنہ گوشی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، اے، یعنی، ادا بچارے چونیں خطرناکیں گناہے، چونیں خطرناکیں مزنیں گناہے، لا يدخل الجنة، جنت نہ روتے، من كان في قلبه، ہما مردم کہ آئی دل تہا مثقال ذرة من كبر، یک ذرہ کبر ہستیں، یک ذرہ، یک کسانیں چیزے، کسانیں کبر ہا، آئی دل توکا مزنی ہستیں، وترا مزن سمجھیت، اے دگراں حقیر سمجھیت، اے وڑیں مردم جنتا نہ روتے۔ فقال رجل يا رسول الله، یک مردمے گوشت، اللہ رسول، ان الرجل يحب ان يكون ثوبه حسنا ونعله حسنا۔ یک مردمے جست کو، شی واجہ، لہتے مردم آ شریں پچ گورا کناں، لوٹگ میں پچ شریں بباں، شریں گد گورا کناں ہر وقت مثلاً، اور ہمیں پیما چمپلاں، بوٹاں، شریں چمپل، شریں بوٹ، پاد واسطہ زیراں، پادا کناں۔ تو آئی ہوں تکبریں، جست کنگ مقصد ہمیشہ۔ اے اوں تکبرے۔ واجہ گوشت، ان اللہ جمیل یحب الجمال۔ واجہ گوشت، اللہ ڈولدارے، جل جلالہ، پاک پروردگار۔ اور اللہ تعالی ڈولداری دوست داری۔ یا مردمے پچ ڈولدار با، اللہ دوست بی۔ اگاں چین گد آ کہ استے ڈولدار کاں، اے ڈولداری اللہ تعالی دوست داری۔ یحب الجمال، اللہ ڈولداری دوست داری۔ یعنی اے تکبر نہیں، اے تکبر نہیں۔ الکبر بطر الحق وغمط الناس۔ واجہ تکبر مارا سمجھائیں تو گوشت، تکبر چی ایں؟ آئی علامت، آئی نشانی ہمشیں کہ بطر الحق، حق نہ منت و نہ زیری۔ حق ہر وقتے کہ تو نہ منت و نہ زو، بزاں تو متکبری ئے۔ ہر وقتے تو دگہ مردم حقیر سمجھت، کم سمجھت، چہ وتا چہ من مزناں، من شرتراں، اے ہچی نہیں، اے تکبرے۔ یعنی اے تکبر علامت و نشانی ہمشہ۔ حق نہ زیرگ۔ اگاں اللہ تو زانے کہ حق اشیں، اللہ چو گوشگائیں، اور پدا ہوں تو نہ زیرے، اے تکبرے۔ اور کفار گیشتر کہ آہانی کفر سبب کہ استے آ چی ہمیں تکبر۔ اولی گناہ کہ ابلیس کو، ابلیس چی ہمیں تکبر۔ اللہ حکم دیما نہ جکت، اللہ گوا آدم علیہ السلام سجدہ بکن۔ حالانکہ اللہ حکم فوراً بزیرے، سجدہ بکن۔ بمنیت آئیا، آئیا قبول بکن دلا چے، بلے دلا چے آئیا اللہ حکم نزو، ابا واستکبر، انکار کو، نہ منتے و پدا گوشتے انا خیر منہ، من شرتراں۔ تکبر ہمشی، من شرتراں، یہ ہچ نہیں۔ اور اللہ حکم نزو، اللہ حکم دیما تکبر، آئیے نہ منگ، یہ تکبرے۔ واجہ رسول سنت کے نہ منگ تکبرے۔ سمجھے نا؟ وقتی کہ تو زانت اللہ گپیں، رسول گپیں، ترا قبول کنگ ضروری ہیں۔ تو اگر نزو تو تکبر ہے، تکبر تو کائے۔ اور ہمیں پیما دگہ مثلا معاملاتاں توکا تو زانے حق، تو ایک مڑتگے چیزیا و مردمے گوما حق تئی دومی ظاہر بی کہ اے مردم حق، ما ناحق۔ شی نہ زیرگ تکبرے۔ اے نہ زیرگ تکبرے۔ اور اے مزنیں گناہ ہے، گناہ کبیرہ ہے۔ ہمیں پیما تو زانے دو مردم مڑتا، اے حق ہیں اور آ حق ہیں، کہ استیں کجام حق ہیں، تو زانگے اے حق ہیں، آ حق ہیں۔ سمجھے نا؟ بلے ایشی حق تو نہ مننے، اے حق تو نہ مننے، تو اے ہوں تکبرے۔ اے مزنیں گناہ ہیں۔ علم توکا تکبر کنگ کہ من اللہ مزن کتا، من علم داتا، من بلائیں زانتکاری ہاں۔ اور ہمیں پیما علم سکگ تہا تکبر نیت سکگ، بسکاں بزاناں، بحث و مناظرہ، ایشی جواب دات بکناں، ایشی چو، اے درو یعنی خطرناکیں چیزاں۔ تو اے تکبر اللہ تعالی دوست نبی، اور ادا اللہ نبی گوشت لا يدخل الجنہ۔ ادا یک مسئلہ ہے کہ جنت، متکبر مردم جنتا نہ روت۔ اولاً دا مارا ترسگ لوٹی کہ چو مبی مئے دل توکا تکبر بیتے۔ تکبر آئی علاج لوٹی، تواضع لوٹی، عاجزی لوٹی۔ اور ہمیں سمجھگ لوٹی کہ اگاں منا ہر چیزے رستہ، اے اللہ ئیگے، منا اللہ داتا، منا ہچ کمال نیستے۔ متکبر مردم گیشتر ناشکر بی، پرچہ کہ آ سمجھی من درو مسترین، درو منا۔ علم منا رستہ، ما جند کمالیں، مالے ہا جند کمالیں، صورتے ہا جند کمالیں، لوگے ہا جند کمالیں۔ یعنی آ وترا مزن سمجھی، ہر چیزا مزن سمجھی، اللہ شکر نگی۔ تو اے یک بلاہیں چینے آئیے تکبر ہے، از ضرر ہے، نقصان ہے۔ تو تکبر علاج ہمشی مردم تواضع بکن، مردم بزانت کہ آ ہچی نہیں، اللہ ہے درو نعمت، اللہ درو داتگا۔ تو اے کہ ہستے آئی علاج ہے۔ بعضے مردم، ما چو پیسرا گوشت کہ ظاہری گناہ وترا بچاری نہیں، بلے مزنیں گناہ کہ تکبر ہے گئے، اور خاصتاً اے کبر، مزن سمجھگ، اے مئے نیکیں مردمان توکا باز کیتے۔ نیکیں واجہ مردمان دلان توکا باز کے، سمجھے نا؟ اور وترا مزن سمجھی کہ ما بلاہیں مردمے آں، ما بلاہیں تہجد گزارے آں، اے درو، گناہگاراں، اللہ شاں نبخشیت وغیرہ درو، اے درو یعنی تکبر ءِ علامت و نشانیاں۔ تو اللہ نبی صلی اللہ علیہ وسلم دا گوشت، لا يدخل الجنة، جنتا نہ رو، جنتا نہ رو۔ اشی مراد چی ہیں؟ گڑا بزاں کافرے، یعنی آ کہ جنتا نہ رو ہچبر، ظاہر ہے کہ آ کافر جنتا نہ رو، مسلمان جنتا رو۔ تو ادا چہ مراد چی ہیں؟ ادا چہ مراد ہمشیں کہ آ اولی سرا بے حساب و بے کتابا ہما کہ مسلمان جنتا رواں، آہاں چہ گون نہ بیت۔ آہاں چہ گون نہ بیت، نہ روت جنتا، یعنی بے سزایا ڈائریکٹ جنتا نہ رو۔ اے ہوں بلائیں خطرناک چیز۔ اے بلائیں خطرناکی چیز۔ واسطہ توبہ لوٹی، استغفار لوٹی، گناہ، اے تکبر گناہ چے۔ تو لا يدخل الجنة معنی ہمشی، جنتا نہ رو، یعنی بے سزایا، بے سزایا، آ کہ اول سرا جنتا رو بے حساب کتابا، آہانی زمرہ توکا نعوذ باللہ، اگر ہرچی دل توکا تکبر ہا، توبہ نکتا نہ روتے۔ الا، یعنی عذاب مستحق ہیں، الا اللہ جل جلالہ آئیے اے دگہ اعمالاں بچاری تو فضل و کرم و مہربانی بکن تو اللہ تعالی معاف بکن۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم گوش کہ تکبر، بطر الحق، حق نہ منگ اور مردماں کم سمجھگ۔ اے دگہ مردماں ہچبر کمتر مسمجھ۔ تو انچو انسانی آ ہوں، انچو انسانی۔ تو اللہ مخلوق آ ہوں، اللہ مخلوق ہیں۔ چمو استا مردم بازیں سمجھی کہ ایوکو مالدار متکبر بی، چو نہیں۔ ایوکو مالدار متکبر نہ بی، بلکہ غریب توکا ہوں تکبر کہتے ہیں اور خطرناک تری، اور یہ ہنگا خطرناک تری۔ دیم حدیث اوان ہے، دو حدیث بچتا۔ صحیح بخاری حدیث ہیں، اور رسول صلی اللہ علیہ وسلم فرمائیں، الا اخبرکم باہل النار، اے ہوں خطرناکیں ترس حدیثے کہ مردم بایدیں چیزاں اشکم ترسیت۔ اخبرکم باہل النار، اودا گوشت جنتا نہ رو، ادا اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم دوزہی مردماں شرو گوشانگو، آ کہ دوزہ رواں، یعنی اے گناہ، اے چیزاں کہ کناں گڑا دوزہ رواں۔ کل عتل جواز مستکبر۔ اے سے مردم، سے گناہگار، چدا چہ معلوم بی کہ اے گناہ دوزہا بر مردماں۔ وقتی کہ دوزہ آس ذکر اتک، اے گناہ کبیرہ نشانی، گناہ کبیرہ نشانی یکے ہمشیں کہ اللہ تعالی ہمیں گناہ، ہم انچو گوشت پیسرا کہ ہمیں گناہ جہنم آسا ذکر بکن۔ اے گناہ سزا دوزہ آسے۔ ہر ہما گناہے کہ آئی سزا دوزہ آس ذکر کتا اللہ تعالی، ہما گناہ ہے، آ بزان گناہ کبیرہ ای، آئی واسطہ توبہ ضروری ہیں۔ کل عتل، العتل ہما یوشن کہ الغلیظ الجافی، ہما کہ سخت ہیں، ہر چیز توکا سخت ہیں، ترند ہیں، ترند مزاج ہیں، ترند طبیعت ہیں، وتی علاج نہ کہ ہر چیز ترند ہیں۔ الغلیظ الشدید الجافی فی کل شیء، یعنی ہر چیز ترند ہیں۔ نعوذ باللہ۔ اے، یعنی اش دل توکا رحم نیست، رحم آئی دل توکا چہ درتکا۔ ترندی ہر چیز توکا اے عیب ہے۔ اور اے نعوذ باللہ انسانا جہنم با۔ گپ توکا ترندی، نرمیں گپ دپا در نیے۔ زائیں، بدیں، خبریں، سمجھے نا؟ عمل توکا ترندی، تعلیم توکا، علم توکا ترندی، عمل توکا، عقیدہ توکا ترندی، شدت، اور ہمیں پیما عبادتان توکا ترندی و شدت، ہما کہ حدا چہ دریں۔ تو اے وڑیں مردم، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اے وڑیں مردم اہل النار، نعوذ باللہ۔ سختیں، جنینا گوں ترندیں، بد اخلاقیں، چکاں گوں ترندیں، ہمسایگا گوں، ہر کسا گندے مڑیت گوں۔ اشیا دب جاں، آئیا دب جاں، اشیا مڑ گوں، آئیا مڑ گوں۔ اے وڑیں ترندیں مردم، ترند طبیعتیں، نعوذ باللہ، اے عادتا مردم خلاص بکن۔ اے نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اے جہنمی ہیں، جہنمی شخص ہیں۔ دومی چیز الجواز۔ جواز ءِ باز معنی گوشتگ انت، یک معنی ہمشی کہ المختال الضخم، ادا امام صاحب ای معنی کنگے۔ مختال یعنی ہما کہ تی رواج آئیے تکبرانہ رواجی۔ رواج ہنچو روت ہے کہ ترا مزن لیکیت، مزن سمجھیت۔ اے رواج کہ استے ہمے ڈولا ہیں۔ یا کہ جواز معنی اشی کہ فاجریں، فسق و فجور تہا ہیں، توبہ نہ کن۔ یا جواز معنی یہ کتگی کہ الجموع المنوع، ہما کہ مالا سک حرصیں، مال عبادت کنگا ہے۔ کجا طریقہ مال جمع بہ بی بس۔ اور منوع ہما ہیں کہ آ مالا پدا خرچو نہ کن، زکات پر آئیا نہ داں، آئی سر واجبی چیزی ہستیں، جنین چکانی حق حقوق ہستیں، آئیا نہ داں۔ ای وڑے مردم، ای نعوذ باللہ، اش معنی یک ہمیں معنی علماء کتا، ای جہنم روگ سبب ہے۔ اور سیمی چیز، سیمی گناہ کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم کا مستکبر، ہمیں تکبر۔ تکبر انسان دلا مان بیت کہ ہستیں آ جنتا نہ روت، او پیسری حدیثا، اور یہ حدیث ہستیں کہ آ دوزہ آسا روت، نعوذ باللہ۔ دیم حدیث مسند احمد حدیث ہیں، واجہ ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ گوشی، من تواضع لله درجة رفعه الله بها درجة حتى يجعله في أعلى عليين۔ ہر کسا کہ تواضع کو، عاجزی کو، وترا کم سمجھت، وترا کمزور سمجھت، وترا عاجز سمجھت، اللہ واسطہ یک درجہ ای۔ تو اللہ تعالی آئیا درجات بلند کا، آئی اعلی علیین رسی۔ جنت اعلی مقاماں توکا اللہ تعالی یہ با۔ ہر کا عاجزی کا، وترا کم سمجھی اور ہر چیز سمجھی کہ اللہ نیمگا، اللہ توفیق ہے۔ ومن تکبر علی اللہ درجہ، اور ہر کسا یک درجہ ذرہ کمیں تکبر کو، اللہ تعالی آئیا اسفل السافلین با۔ اسفل السافلین یعنی جہنم ہما چیری طبقے۔ تو ای ہما درجہ ہیں کہ کفر درجہ ہیں۔ اچھا، تکبر دو درجہ کہتے ہیں۔ یکی ہمشی کہ انسان تکبر کا توحید نظیری۔ دین اصلا نہ منیت، تکبر ہے۔ پیغمبر اتباع نہ کن، وترا مزن سمجھی، پیغمبر اتباع ضروری نہیں۔ سمجھے نا؟ پیغمبر سنت زیر نظیری، آئی اتباع فرض نہ سمجھیت، ہدایت و حق نظیری، ای وڑے تکبر اسفل سافلین، جہنم عذاب نعوذ باللہ مدام، پرچہ کہ حق قبول نہ کن، اسلام دین قبول نہ کن، توحید قبول نہ کن، وتی شرک توکا حق ظاہر بیا نظیری۔ تو لہتے تکبر ہستے گناہ کبیرہ۔ دیمے اور آخری حدیث، اللہ نبی صلی اللہ علیہ وسلم، طبرانی حدیث ہیں، عبداللہ بن عمر رضی اللہ عنہ فرمائنی، ایاکم والکبر فإن الکبر یکون فی الرجل وإن علیہ العباء۔ واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ تکبر بہ بچے، وترا بچارین، تکبر خطرناک ہے۔ انسان دل توکا کہتے ہیں، اگرچہ آ فقیری بہ بی، تکبر، فقیر، محتاج ہیں، ہچ نیستیں، آہوں تکبر کا۔ اے نہیں کہ مردم اگشتے ہمیں سمجھے کہ اگر مالدار ہے، گاڑی ہا، لوگ ہا، جاگے، متکبر مردم ہمیشہ ہمیں تکبر کرنا، بلکہ تکبر غریب دل توکا ہوں کہتے، یا چادر بڈائیں ہوں تکبر کا، چمپل سستگا ہوں تکبر کا۔ دلائیں نا، ظاہرا نہ، دلائیں۔ نہ اللہ دین منے، نہ حق منے، نہ زیری، حق رد کا، مردم حقیر سمجھیت۔ جند غریب ہیں۔ چمو دگہ روایت ہستیں کہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ اللہ تعالی آ مردم نچاری کہ عائل مستکبر۔ عائل یعنی ہما غریبی، فقیری، ہچ نیست، باید گیشتر اللہ شکرا بگی۔ سمجھے نا؟ آئی تکبر اسباب ہوں نیستا ظاہری۔ او باید اللہ شکرا گیشتر بگی، باید تکبر دل توکا، بلے ای تکبر کا، ای وڑے مردم اللہ تعالی نچاری۔ تو ای احادیث نبی صلی اللہ علیہ وسلم اور آیات قرآن مجید دلیل کہ گناہ، کبر، تکبر، وترا مزن سمجھگ، حقا نہ منگ اور دگراں کمتر سمجھگ، چہ وتا چہ کہ است اے سکیں زنڈے گناہے، دل گناہ چہ گناہے۔ مردم توبہ و استغفار بکن۔ اللہ تعالی عمل توفیق بدن اور کبر و تکبر چہ مارا ببچاریں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔